السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديه مهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم. إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما ثم أما بعد. شیردلی بلوچ راجے میرو منگہم بچو شیر پہازین ماتو گہارو شک اولادا وكذلك بعثنا أنجو كي جندي سيبوتت شما إيش دراجي قیامتی وابی اپات کنک بوتا پرچ اپات کنک لیتساءلوا بینهم تاکہ ای وطمہ وطا یک دیگر جست بکنن کے بارے مارا چنکے وحدین کے مائدہ احتو اگارے تہا پناہ زو خیر آدھتا یک دیگر اشپاد کو یک دیگر آرہ جستش کو گڑچہ ہمیں جست کنو کان یکیا وطی ہمراہانا جست کرد کے كم لبثتم قال قائل منهم كامل شنتا يبشو كيا جست كوتي بيلو يارانا كم لبثتم ورچين كس وقت صالو زمانك مارا شمارا هدا وقت فرصة بس درينا جواب دك لبثنا يوما او بعض يوم زاد روشي يعني روشي عندك كم ته دي بروشي سبحان گوڑا پدا وقتی کی ہوتی روچے ہما وقتی کے غارہ پترتتن ہما وقت دمانشم کمو کی یادا گوڑا گوشتش کے نا ای حبر بلی ربکم اعلم بما لبث چین کے سال و زمانک ما شما ادا محتل بوتے گے عارف خدا بلی اللہ جن شرط رضا نچو کنے کہ فبعثوا احدکم بورقکم هذه الى المدینہ ایوتی ای نقدین زر مالا یکی بزوره یکی دیم ده که بروتین شهره چیزمیزی بزوری توی بله فلینظر ایها ازکا طعاما وده کروه اما نانزورو کده جاهی انچین صاف صلین جاهی بروتو چچین صاف و پلگاری مردم یہ کر رہا رزق روزی بزوری فلينظر أيها أزكى طعاما یہ چیزا ہمارا ضرور بعدين شر پچارید کے کئی خوراک صافترو صلترا فليأتكم برزق منه چہمو دا گوڑا پاو مشمع چیزی بیاری گوڑی بلے ایک کاری پکم ولیلطفت ایک کسی کے اودا سودائی چیزی ضرور اگرو باس ہوشیار بھی چونکہ گنو کو مکم ہوتا وپکا معلوم ہے ولا يشعرن بكم احدا ای قوم و ای ملک و ای بادشاہ و پولیس و فوج کسیش میں حالت صحیح میں بھی پرچہ انہم ان يظہروا علیکم اگر ای شانہ شمہ حال معلوم بھی تو اس میں سرا پدا زور آور ببا یعیدوکم فی ملتہم گڑچہ ہما شرک و کفر یا کہ شما درہتے گئے ای پدا شما رہا ہما شرک و کفر تا برا گوڑا چه فائدہ ولن تفلحوا اذن ابدا گوڑا شما فوتی مراد و مقصد ابزان و حجبر نرس شرکا درہتے
शरशराह तो इधर अमन व अमानी साहिगिया वती आराम व हंकेनिश गे पदा बरो शर कुफरता चुना कसी करो गुड़ा बायदे पहोशियारी बरो तो पहोशियारी साफ सल्लई पाकिज़ें चीज़ बिगिर तो बे पलीतेन सड़े तगेन गहे तगेन ओ होर जतगें ये पे में पदी में चीज़ बाबा सुभान अल्लाह। तो हमें तरतीबा ये कसी शोध पवती रिस्क रोजी है शुहाजा पाए वह तो पवती हमरा दीप्तर आयत गेंदे की अल्लाह रब्बुल इज़्ज़त चे हाल वाक़ई दिमा वसल्लल्लाहु अला नबीना मुहम्मद व अला आलिहि व सहबिही